نکاح کہ ہرچی عقد بیتیں آئی لکھگ شرط یا کہ نہ؟ موجودگی ہم ضروری ہیں کہ گواہ موجود بہ باں، پرچہ کہ حکم مسئلہ ہمشیں کہ گواہ ہما جنیں آدم سمجھنا پمشا ضروری ہیں کہ ہما مہرے کہ تو داتا۔ جی۔ واجہ دگہ یک سوال شیں، اوڑے شی حدیث ہستیں کہ آ جنیں آدم کہ طلاق جو ہستیں طلب کا، آئی سرا اللہ رسول لعنت۔ منع کو کہ بغیر سبب جنیں آدمی وتی مردا، ایک مرد آئی ءَ سوج داں یا شریعت پابند کنائینگ لوٹی یا کہ آئی ءَ بے پردگی ءَ نیلی یا کہ آئی ءَ بازار ءَ فضول چکر۔ واجہ دگہ یک سوالے، سوال چی وڑیں کہ گوشی کہ نکاح کہ ہرچی عقد بیتیں آئی لکھگ شرط یا کہ نہ؟ اگر شرط نہیں، گڑا صرف الفاظ کہ بیان کنگ با، الفاظ کافی ہیں کہ لکھگ ضروری ہیں؟ جی محترم، چونائی نکاح اصل و ہما ایجاب و قبول ہیں۔ جی ہاں۔ سمجھے نا، گواہانی موجودگی ہے۔ جی ہاں۔ کہ سالونک سمجھے نا کل کا آئی ءَ قبول کنت اور آ دومی فریق نے آئی ءَ نکاح دنت۔ جی۔ گواہانی موجودگی ہم ضروری ہیں کہ گواہ موجود بہ باں، پرچہ کہ حکم مسئلہ ہمشیں کہ گواہ ہما جنیں آدم کہ گوں آئی نکاح بوگائیں، ہما جنیں آدم ءَ جست بکناں۔ یکے زانت کہ چہ بنیاد ءَ کہ بالکل راضی آں، درست سور تیاری بوگایاں، اودا ضرور نہیں کہ اودا مردم برو جست بکن۔ بلے انچیں جاہ کہ نزانت، اودا گڑا باید ہمودا برو جست بکن کہ واقعی آ جنک سرا جبر بوگا نہ ایں، آ پہ دل راضی ایں اشتوکا، سمجھے نا؟ نوں گڑا آئی نکاح بوانی نی۔ جی۔ گواہانی موجودگی ءَ گواہ گوشن واقعی جنک راضی ایں۔ اور اصل و ایجاب قبول ایں کہ سمجھے نا نکاح توکا ہما الفاظ ادا کنگ بن کہ اشی من ترا داتگ بخشاتا، اشی من قبول کتا، من قبول ایں بہ نکاح شرعی۔ البتہ عقد لکھگ سمجھے نا پمشا ضروری ایں کہ ہما مہرے کہ تو داتا۔ جی۔ آ اشیں کہ باندا اچانک جنین بگشی من مردا نزوراں، تو آئی شرعاً آئی مہر واپس کنگی، چنچو مہری داتا، آ لکھتا، باندا جن شتو چنچو مہر نہ داتا۔ جی۔ یا اشیں کہ سمجھے نا قرض بہ بیتیں، قرض توکا گوشی من ترا، مرد گوشی من انچو داتا، گوشی تو من انچو نہ داتا، یعنی ہما عقد تو لکھے، آ یک قسمی ثبوت ہے۔ ثبوت، جی۔ عین وقتا سمجھے نا کہ اچانک معاملہ یہ تیں تو آ بحیثیت ثبوت قاضی آئی ءَ چاری تو ہما قبض مطابق ءَ فیصلہ دا۔ جی۔ سمجھے نا؟ تو اے ہر چیز اسلام توکا معاملات کہ بن باید آہاں مردم بلکھی، وامداری بھی یا سوداگری بھی، ہر چی بیتیں، زمینی سودائے بھی یا نکاح، آئی حکم ہمشیں کہ آئی مردم بلکھی گوں گواہانی موجودگی ءَ تاکہ باندا آئی سرا دگہ فتنہ فسادی مبی۔ جی۔ باقی اصل شرط آ ایجاب قبول ہیں اور گواہانی موجودگی ہیں۔ جی، واجہ دگہ یک سوال شیں، اوڑے شی حدیث ہستیں کہ آ جنیں آدم کہ طلاق جو ہستیں طلب کا، آئی سرا اللہ رسول لعنت گوشتا۔ جی محترم، چوشیں حدیث لعنت نیستیں کہ ڈائریکٹ کہ اللہ نبی آئی لعنت بکن۔ البتہ یک حدیث ہستیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ، صحیح حدیث ہیں، ثوبان رضی اللہ تعالی عنہ فرمانی کہ واجہ فرمائیں کہ ایما امرأة سألت زوجها طلاقا من غیر بأس فحرام علیها رائحة الجنة۔ تو کجام جنیں آدمے کہ بغیر سببا وتی مردا طلاق طلب بکن، آئی ءَ اللہ تعالی قیامتا جنت ءِ بوا ہم نصیب نہ کن۔ یعنی دگہ سببے ہچ نہیں۔ مرد و جن وت موتا سمجھے نا دوستاں زندگی شر گوزگائیں، بلے معمولی اگر مردا جنینا سوج ادا مرچی باندا طلقنی، منا طلاق بدے، من تئی محتاجاں۔ یا بغیر سبب ہنچو گوشی سمجھے نا منا طلاق بدے، تو بغیر سبب طلاق دیگ منع، اللہ نبی صلی اللہ علیہ وسلم منع کو کہ بغیر سبب جنیں آدمی وتی مردا، ایک مرد آئی ءَ سوج داں یا شریعت پابند کنائینگ لوٹی یا کہ آئی ءَ بے پردگی ءَ نیلی یا کہ آئی ءَ بازار ءَ فضول چکرگ ءَ نیلی، اے شرعی حکم کہ مرد سرا ضروری کہ آئی ءَ بکنتش۔ جی۔ اے سببانی بنیاد ءَ یا غیر اسباب ہنچو جنین بگشی کہ منی طلاق ہم بدے و سبب دگہ ہچ نیستیں، تو اے اللہ نبی ءَ فرمائیں کہ اے وڑیں جنیں آدم قیامت ءَ جنت ءِ بوا ہم نہ گندی۔ جی۔ سمجھے نا؟ تو البتہ ہما سبب ایک جائز ہیں، ایک مثلاً مرد متشدد کن، جنین سرا تشدد کنگا ہیں یا جنین ہرچہ دیگا نہیں، جنین ضروریات وتی گنجائش مطابق پورا کنگا نہیں، یا آئی زا و بد کن یا آئی تکلیف دن، تو اے وڑیں حالت یا جنین آدم طلاق طلب کن تو آئی اجازت ہیں، شریعت اجازت داتا۔ بلے بغیر سبب ہنچو شی من طلاق ہم بدے، دل گوں دیگ کہ الگ من طلاق ہم بدے، باندا گمائے پہ دیگ کہ اے وڑیں حالت توکا اللہ نبی صلی اللہ فرمائیں، وڑیں جنیں آدم قیامت جنت بوا ہم نہ گندے، اگرچہ ترا مسلمانی دعوت۔